منور سنتر سنتر منور سنتر منور بھائی یہاں پہ یہاں پہ اے منور بھائی منور بھائی ادھر سنتر میں ادھر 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 بھائی آ آ آ سونگ آ رہا ہے سونگ آ رہا ہے منور بھائی منور بھائی یہاں اس طرف منور بھائی یہاں پہ منور منور یہاں پہ لیفٹ سائیڈ سونگ آ رہا ہے بھائی سنتر سنتر ٹوکری کا ٹیم اوپر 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 بھائی ادھر لیفٹ پہ بھائی آ آ آ منور موبائل لے کے جاؤ